وہ لوگ ٹھیک ٹھاک سے پیدا نہیں ہوئے۔ ماں حسین بادشاہ نے وسدا رکھے، کیونکہ علم کشائی ہے، میرے مولا دا علم لاہݨا ہے۔ اسی ضمن دے وچ میرا دل چاہندے تہاکوں پیارا جیہا قصیدہ سݨاواں۔ سارے دا پروگرام ہے قصیدہ پڑھیے۔ صلوات بآواز بلند۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ ایݙا سکون ہے، ایݙا سکون ہے، آ تاں سہی سکھ مل ویسن، دکھ سارے ختم۔ سنگیو ہوئے، آواز شاہ جو توجہ کرنی کیویں بھائی۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ مومن تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ ایݙا سکون ہے، ایݙا سکون ہے، آ تاں سہی سکھ مل ویسن، دکھ سارے ختم۔ ساݙا اے عقیدت ایمان جو ہے، لڳا ہویا علم نشان جو ہے۔ ساݙا اے عقیدت ایمان جو ہے، لڳا ہویا علم نشان جو ہے۔ قسم علی دی، قسم علی دی، سامݨے آوے انج ہاں ٹھردے، مک ویندے نے۔ نعرہ حیدری۔ معرفت والے مومنین بیٹھے ہن، توجہ نال شعر پڑھنا چاہنا کیویں بھائی۔ سچ نہ ٻولا وت وی تاں بے انصافی ہے، منکراں لئی نام عباس دا کافی ہے۔ شاد رو کیویں بھائی۔ سچ نہ ٻولا وت وی تاں بے انصافی ہے، منکراں لئی نام عباس دا کافی ہے۔ ݙاݙے بابے وانگوں لجپال دا ہے، اللہ اللہ اتنا جلال دا ہے۔ ݙاݙے بابے وانگوں لجپال دا ہے، اللہ اللہ اتنا جلال دا ہے۔ ݙر کے لنگھدے، ݙر کے لنگھدے، مکرر اس گھر کولوں جس گھر اتے ہووے علم۔ بادشاہ کیویں ݙر کے لنگھدا ہے؟ ݙر کے لنگھݨ دی وجہ کیا ہے؟ توجہ کرنی کیویں بھائی۔ تائیں تاں منکر علم عباس توں ݙردے، کہ علم وچ 14 نور نظردے۔ آواز شاد رو کیویں بھائی۔ تائیں تاں منکر علم عباس توں ݙردے، کہ علم وچ 14 نور نظردے۔ 14 دا اے فخر تے ماݨ جو ہے، ہاشمی قبیلے دی سنڄاݨ جو ہے۔ 14 دا اے فخر تے ماݨ جو ہے، ہاشمی قبیلے دی سنڄاݨ جو ہے۔ ایݙا کریم ہے، ایݙا کریم ہے، منگ تاں سہی تیری ہر مشکل وچ رکھے بھرم۔